فهد، فهد بويا، فهد. عونك يا عمي. البيت بيتك يا بويا، ادخل. السلام عليكم. وعليكم السلام. هلا هلا يا ابن ام ابوي، هلا بزينة الزلم. تعال بويا، تعال بويا فهد، تعال اقعد يمي، اريد ابوسك من قصتك يا فهد. لا يا عمي، انا ابو سيدك، مزنه وعدت ان شاء الله، ماكو شيء يا عمي. ان شاء الله يا ابوي، ان شاء الله. شكور، يا شكور. Yes. العفو منك مستر، ودانا راي شكور. What? شكور، شكور. انا يوم انا شكور. انت شكور؟ ايه. انت قاعد هنا؟ انا شكور، انت ما عرفتني ياك. والله ما عرفتك، حسبالي واحد من عندهم. اي انا هم واحد من عندهم، هم صرت اتعلم مثلهم، علموني على كم حكايه وعلمتهم على كم حكايه، علموني. اسمع اسمع، يقول لك الحضاره مالتنا طلعت احسن وحده، غير وحده بالعالم. هوب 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 عمي، شو اكلتني وشربتني وحكيك كله كبار هالايام صاير. شوف هاي الملابس. اي. من تشبخ بيها خير من الدشداشه، انا من اشبخ بالدشداشه اطيح على وجهي. هسه تلبس البنطلون على مود الشبخ؟ من عاشر الغوم. صار منهم. ولك شكور، خايف شنو سالفتك؟ ايش مالك لازم الزلمه وتهرت وياه بالحكي؟ ولك الوادم بتانيه مكاتيبه. ها تعال بويا، الله يسامحك حكيم. وعليكم السلام، اهلا عمي المختار. يلا اخوي، تفضل تفضل تفضل. يا الله. تفضل، هسه اسوي لك شاي، تشرب شايك وترتاح. رحم الله والديك خويا. رحم الله والديك. اقول لك خويا، ها. انا جاي مكاتيب للجماعه. اي. بس انت تريد الصديق، انا كلش فرحت لك يا اخوي. وراح تفرح اكثر لما تسمع بعرسي جريب. صدق؟ اي. بس موش تنسى، لازم تعزمني. انت اول الناس المعزومين، صدق كذي. عافيه عافيه اخوي شكور. اقول لك أؤمر. بس انا عندي طلب. طلبك على العين وعلى الراس، أؤمر يا اخوي. كون تجيب لي هديه جنطه مثل هاي. المن؟ يقول لي المن. جا موش انا راح اعرس. خوش. موش راح يجيني ولد. خوش. موش راح اسميه سومر. هم خوش. شو اسوي انا؟ شو تسوي؟ اجيب الكتب كلها اتحسها بالجنطه. ايه. اتحسها بالجنطه واخلي سومر ينام عليها. خوش. حتى يطلع يحب العلم مثل الدكتور هدرل. هم خوش. خوش. هم خوش. يلا بعد اخوك. اقول لك خويا. انا هسه اترخص منك، عندي مكاتيب اقدر احطيها للوادم. شو شايك؟ خلي غير مره ان شاء الله. ما يصير. خلي غير مره، في امان الله يا اخوي. الله وياك خويا، بعد اخوك، الله والديك. زارتنا البركه. خلاص جايب لكم بشاره، تعال. من اهليتكم، من اهليتكم غوص بشاره. تعالوا. تعال يا تعال رشاد، تعال بروح ابوك يا عم. لا لا لا، ابقى مكانك، هذا الدكتور محكي. من اهليتكم مكاتيب، بس نسينا هذا خطيه محتمنا هنا. بروح ابوك. Okay okay okay. Mister Hans. It's me, it's me. Thank you, thank you. داموس، داموس اسبريو. Oh, that's me, Doctor. Sorry. على الخير. Yes, yes. Thanks, for you. Thanks. Good luck. انت يلا خطيه. ايه توريس، توريس برو. توريس. Good luck. And good news. كارلو، كارلو. وين كارلو؟ اعطيها اعطيها. نعطيها نعطيها. دكتور يوري، دكتور يوري. And that's okay. لا هذا خطيه وش اصفر يلا. خطيه شوف ما عنده، ما عنده، ما عنده، هذا مولو. يلا يلا، مو بعدين. شكور، عوفهم عوفهم، ما عندنا. بعدين بعدين بعدين، خطيه. Tomorrow, tomorrow. تعال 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 نسولف، لا سالفه الا هي. تعال خطيه، وش اصبر، باج باج باج. يلا شوف، كنا. My dear Damos, we would like to tell you that we miss you a lot. And for me, I'm waiting for you back for us. After I heard your success news, can't wait to see you. Take care, honey. With all my love, your wife, Madeleine. I love you, Madeleine. I love you forever. Mr. Baker, you didn't get your letter? No, Damas. Ah, I'm sorry, I'm sorry. Should be next time. I was expecting some information regarding my son, Mark, in the university. But no problem, next time. Yeah. Anyway, how is your family, Damos? Good, good. Thank you, thank you. يبين هذا العود كبير بالحكومة. عمي كبير كبير كبير. أقول لك أنت شايفه؟ لا. شاش مدرك كبير كبير. موش عنده وادم بكل مكان. أنت لا تسويها ظلمة عليه. شلون وصل الخبر وما خذونا للسجن؟ قل لي ياهو يقدر يطلعك من السجن وانت كفوك بايق لك قولتين اثار مال الخلفك وسيارتنا اللي شردت ياهو كان بيها. عمنا غير هو والسايق، وعمنا خبر العود والعود خبرهم. افتهمت؟ حيل. هذا العود وين واصل؟ لبو موزه لبو موزه، حتى بعد ما تفك حلقك. اقول لك هسه احنا ايش راح نسوي ويا عوده؟ عمنا يقول خلوه يشتغل وياهم ومردوده يمي. I'm so happy. I made my father wish. او عرس شكور هيلو طش بالولاية، عرس شكور هيل طش بالولاية، وشكور طفي القلوب خدها يشع ويا الروب، شكور طفي القلوب خدها يشع ويا الروب. يما ايش كثر حلوة، حطلع وياي. شكور طفي القلوب خدها يشع ويا الروب، ويا شكور يا شكور. يماي، هيك راح اصير انا وشكور ببيت واحد وناكل سوا صدق. وشكور طفي القلوب خدي يشع ويا الروب. خليني اشوف هاي، ويا روبه ويا روبه ويا روبه. يماي، هيك راح البسك ويا روبه، بس قولي بالي بيك خير وتدللي. خليني اشوف ايش كثر حلوة علي. الله، كان بنفسي يلبسها. ويا روبه بس قولي بالي بيك خير وتدللي، وشكور طفي القلوب خلي يشع ويا الروب. خليني اشوف هيك حلو. ويا روبة طفي القلوب خدي يشع ويا الروب، يا روب طفي القلوب خدي يشع ويا الروب. ولكم حلوة تموت تموت هاي، يصير البسها واظل يومين لابستها هيك وافتر بيها، كون اشوفها للسلف كله. انا ما عندي وحدة اشوفها الها. ارقص روحك، ما حد يرقص لك. يلا، ويا روبة ويا روب، او شكور طفي القلوب خدي يشع روب، شكور طفي القلوب خدي يشع ويا ثوب. لا تخبط، موت تموت. البس سردانها، بس سردانها. وشكور طفي القلوب خدي يشع ويا الروب، وشكور طفي القلوب خدي يشع ويا الروب، شكور طفي القلوب وانا اشع ويا الروب، شكور طفي القلوب انا حلوه. بسم الله، ده تنحنحاي ده قولي كأنك شيطان وقاعده. ولج يا هو الشيطان؟ يا غير انت خيتي، شمالك اجت بوجهك بعدين خرعتيني. اذا انا خيتك شنو جاي يصير من وراي؟ يا تا انا ما راويتك الهدوم وجابتهن مرت المختار اللي من البصرة، وبعدين انا التهيت ودخت وياكم يوم سيس مشحوفكم، شنها نسيتي؟ يا شلون انسى؟ ابوي راد يروح بيها لو ما لطف الباري ونخوة فهد وربعه. يا يما اخوك خوش زلمه، ايش كثر قلبه طيب. يما يما اللي ماخذ عقلك يتهنى يا بعد روح روحك. لا وهذا الثوب كون من البصرة. شوفي والبصرة اليوم هاي حلو تاجيتت بهدومي، بس تدرين اقول لك البصرة ما يهمج. وش سكتي وتفشلتينا ثقلي بعدك ما معرسه. وعلي شوف ضحك انا شو مسويه؟ اقول السالفه كل من يقول لك البت هاي اللي تريد تتزوج ما تفرح بعرسها قولي له انت كذاب، وهاي انا قدامك طايره من الفرح. ولك ما تستحي؟ وعلي شو استحي؟ انا اريد اتزوج هيك على سنة الله ورسوله وراحتي سودة. شكور يا شكور هو ما شاء الله عاقل خوش، والنوب قالوا له موافقين تسودا كليش، ولبس بنطلون وطلع يخبر، والجهاز والفرش كلهن جاهزات، ما نطول بس اسبوع. ولك هدي واستحي. علي شو استحي؟ ما تقولي لي انا شو مسويه حتى استحي؟ يوم ليلك وزفك بيدي. الله يسمع من حلقك. قولي ان شاء الله. يومي اقول ان شاء الله، شو وقت الله يسمع من حلقي؟ اقول لك هو ما حكى، ما جابني بالطاري. يا هيك انت ذايبه وانا ما ادري. خوش شاتي شمالك عليش تسلمين من بعيد لبعيد وتمشين؟ ده تعاي سألي خلي يشوفك. تبدين الصدق يوم فهد دخل على ابوي انا ظليت اباوع عليه وهيك دخل بلبة فادي. يا لبة فادك، شوفي قبل شوي تقولي لي عيب الوادم منا، ده طلعي طلعي العشق اللي بقلبك، طلعي ارد اشوفه. سكتي يا روبه دايخه، يوميا مسويت لي روحه يم ام الخيره ويوم يم سلومه العميه، بس احسن وحده هي الجده انا رحت عليها. يا هاي اللي جايب النسوان؟ قلت ايه هاي مساعد اللي ودت عليها مرت المختار لك، مرة اصيله ما حكت الا اللي طيب خاطري. موش زينة. ليش مو زينة؟ يا جدة هي هاي الخيرة، يو زينة يو موش زينة. بس يا بنيتي خلي عينك بعين الله وخلي أملك كبير، أنت ما طالبة شي حرام، وهاي قسمة ونصيب. ليش؟ كلش ما مش حتى يو تاني سنة. قلت لك الله كريم يا بنيتي، الله كريم، هي قسمة ونصيب، اللي لك ما يصير لغيرك. أقول لك رازقية، روبة شو أخبارها؟ روبة يا مسعد انخطبت وجاي تحضر للعرس. الشكور مو؟ شاكو غيره؟ أشوف أنك رحتي بعيد. إي بس مو كلش. رواحتك تحوم يم بيتك. والله يوم سعد ما أضم عليك، حطيتي إيدك على الجرح. خير خير، خوش نشوف الخرزة الزرقاء على يا صفحة واقفة، على اليسرى لو اليمنى. من صفحتك يوم صفحتي كان ارد احرس يو انتي. شكو جايبتك يا خالة؟ انا لا ارد احرس انا. لعبيدك. يا كان مو طيتش بالطشة الأولى، هي كل ساعة كل طشة ولها سعر. هاي الطشة بيها حظ. خالة وانا حظي وين بهاي الطشة؟ شوفي الشذرة الزرقاء وين واقفة. واقفة على حصوة كبيرة. كل طشة ولها سعر. يلا يلا لعبي ايدك، يلا قبل لا تطيح الحصوة. لا شذرة ولا مذرة، كلها الغسمة والنصيب بيد ابو خيمة الزرقاء. آمنت بالله. شو وقت؟ خايبة ايش مالك انت؟ ما تقولي لي ايش مالك؟ اقول لك شو اخوي بطأ على حظي، هم اندبت حظها. خوش بس يجي اخوي انا اطيح لك عالطينه واعرف لك الخبر. يما ان شاء الله الولد الصالح والرزق الحلال. يا بعد روحي على هالدعوه وايش حلوه. اقول لك شنو هي تردين تزيحيني هيك بسرعه بسرعه وتجيني مكاني؟ انا تقومي قومي جيبي لنا خير، اسوي حواجبك وجهك، لازم ازهبك للعرس. قومي قومي قبل لا يجي اخوك. خوش يمتى يجي اخوك؟ سبحان الله، عين الحاسود بيها عود. سفينتنا ما ظل لها شي، سفينتنا محنايه بقصص اهل الهور ومعجونه بعرق جبين اهل الهور. سلمى سلمى وغانمه يا بنت سومر. يا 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 وجعيب وجون افتحي. لا شمالك تسودنتي؟ خبي شنو انت تسودني؟ انا ما اقدر افوت من استحي. واحنا شو مسوين؟ ليش؟ مش حابي شكو. يو جا وش ماله بيت شكور؟ باكر يصير بيتك وبيت شكور. قول ان شاء الله، بس يا قل اعوذ برب الفلق من عيون العالم ومن عينك. ولد جا يا يحسن انا يا عيونك كل وحده ها كبرها. ايش مالك؟ هسه هو انا ايش قلت لك؟ وما يحسد الخير والمال بس اهله. اقول لك اخذ لك سلومه العميه تاخذ لك خيره. كشو برا شنو هاي سلومه العميه؟ بعدين هاي سحره ولا صدقين بيها. اي صدق. ختولي اقول لك لا تعزمينها بعرسك ويا النساوين. يا هو هي غسمه وتريد تصير، شو اللي غرض اذا جت ويا النساوين؟ بس انا ما راح اعزمها. اقول لك شو انا كضتني الصفرة. يا يمه اسم الله. اقول لك خي انت ليش ما قلت الفهد ياخذك للطبيب؟ روبه احنا لازم نشتري بخور وحرمل، شلون لازم نبخر بيتك من عين كل حاسد، وهذا الحسد مذكور بالقرآن، وحتى النبي ما سلم من الحسد. دقولي اللهم صل على محمد وآل محمد واغر المعوذات، هاي كلش كافي. هسه تروح السفرة. مشينا مشينا. يا جماعة صدق كذي هاي خلص بيك والله فشلة، هاي فشلة عيب حج علي. احنا شني اجينا عونة يو اجينا ناخذ فلوس، النوب هاي صار نوبتين يعطونا راتب، ما ترهم هاي. ابويا ما يخالف ما يخالف، الدكتور يقول هذا حكم، هذا تعبكم كان ما يصير مختار، احنا جينا عونه صدق كذي فشلة جايين على فلوس. ما يخالف ابويا حج علي ما يخالف، هذا حق وتعب ابويا. بعد اخوك شكر والله وادي ما تصير. ها تم سلامة خاش بالعافية، بالعافية عليكم تستاهلون. رزق وجاب الله. اي خطية خليهم. الحمد لله. احنا المهم نقضي شغلنا. الحمد لله. لا تشاق قلب هذا الشيء. ان شاء الله ان شاء الله يقضي ان شاء الله يقضي. ها شكرا الله يساعدك. هلا اخويا، هلا بيك. شلونك؟ شلون عافيتك؟ ها على خير، سلمت؟ الحمد لله. خوش. شلونك زين؟ اقول لك اريدك تشد حيلك بعد اخوك، اريدك تبيض وجهي. وبداعتك كله بيض وجهك. والله والديك. الله عليك، وهذا الفضل ما انساه، والله ابوي ما انساه. لا الله الله يرزقك، الله يرزقك، الله يرزقك، الله يرزقك، الله يرزقك. دكتور، الجماعة كلهم فرحانين بمعاشاتهم. هذا حقهم يدللون. شكور وينه؟ شكور؟ شكور؟ تعال بويا، تعال شكو، تعال شكو. ها خالص صحت لي؟ اي بويا، الدكتور يريد يحكي وياك. كم مو هسه كنت يمك؟ مو شان ابويا، مو شان، الدكتور يريد يحكي وياك. ها دكتور. دكتور انا كنت اوزع مكافآت، خلصت هسه اقدر احكي وياك. والله والديك دكتور كلها تتشكر منك، الوجوه كلها مفترها. هذا خطيه حمدان لقيته يحسب بيهن ويبكي، خرب بيته من الفرح. يستاهل. المهم شكور انا حكيت ويا المختار. مختار خالي؟ اي نعم. خالي هذا المختار، شق المنشار. خل احكي. شق المنشار خالي. خل احكي. الدنيا كلها تعرفه وتسولف بيه، زامط بيه الدنيا خل احكي يا ابني. اي عاد دكتور. خل احكي. الدكتور يقول اكو شيء ناقص، يعني عندك نقص باحتياجات العريس؟ حسب عرفتي جهاز العروس قضى، بقى بس الدوشك والكنتور، طول. شكور. ها خالي، كان مو غلطان، الوادم لازم كلها تعرف. هاي شنو؟ يعني لازم يمرون على النداف والنجار، هسه ليش تاخروا؟ لا لا ان شاء الله اليوم. خالي لا تنسى الخشابه بروح ابوك. ولك الخشابه شني؟ سالفة اكبر منها، سالفة كلش كبيرة. شنو هي؟ عاد خليها مضمومة. انا عرفتها. شني؟ راح اصير حنا بعرسي. اضرب شكور. ايه والله يا ابوي من زمان ما قاعد هيك قاعدة، هم نسيتني؟ مو احنا جيران العمر، كان من تصير عندي مشكلة الا تذكرني. اتذكر من كنت قبل ما تروح للجزائر كنت يوميا تمر علي يا ابوي. يا عم ابو راسقيه، انت تعرف شغلي بالجزائر، انا كل 6 شهور اجمع اجازاتي واجي، بس حقك علي. على الخير يا ابوي، سمعنا بقسمة روبة الشكور. الحمد لله والشكر، انت تعرف شكور زلمة وابن حلال. ابن حلال والنعم وطيب، بس اريد توصل له خبر كون يجيني وياخذني بيده حتى زفه انا وخاله الحجي. مو تنسى يا وليدي. على راسي يا عمي ومن عيوني، انا اجيك واخذك بيدي. والله رديت الوحش علي يا فهد، قل لي ابويا بيش ساعة؟ الدنيا الليل يا عمي، اطببك للغرفة لو راسقيه هنا؟ راسقيه ابويا يم روبه، وراح اتانيها هنا للاذان، ومن تجي راح اصلي. خوش، انا رايح اقلها تجيك ان شاء الله. لا تقطع عني ولا تبتعد يا وليدي، ترى انا من يوم صديت المشحوف ادعي لك بصلاتي ببنت الحلال. على راسي يا عمي، انا مثل ابنك وخادم وممنون. في مال الله. في مال الله يا وليدي، في مال الله. تأخرت اليوم. ايش مالك ما تقولي لي وين رايحة؟ اي والله يمي اليوم، ايش مالك ما تعدنا؟ يا خيي ابوي يذبحني اذا بات برا البيت. شنو هي؟ ابوك ابوي، وبيت كم بيتنا؟ ما يخالف خيي، على عيني وعلى راسي، بس ابوي خطيه ضرير. السلام عليكم. هلا. عليكم السلام. هلا بزينة الزلم، هلا اخوي. شلونك راسقيه؟ الحمد لله الله يخليك. يلا روبا في مال الله، اشوفك باكر. الله وياك. وين ترحين وحدك؟ الدنيا الليل. البيت قريب وكلهم اهلي. والله والنعم كلهم اهل. انا كنت يم عمي وقلت له انا وصل راسقيه. كثر الله خيرك، هو دائما يسأل عليك. والله حقه، ما قال الا الحق. انا ما شفته من يوم سيس المشحوف. البيت بيتك وبكل خطوة هله. انا قلت له انا وصل راسقيه، انت تروحين وانا اشوف لك الطريق لحد ما توصين للبيت. رحم الله والديك، سلم عليك. الله يسلمك. والله بنت حلال، الله يستر عليها، صايرة حلوة. أقول لك خويا، ليش ما تاخذها وتكمل نص دينك وتخلي فرحتنا بفرحتين؟ طب جوا ولك تصنتين علي؟ ربي هيج وصيرا مرت فهد. يا يما قلبي راح يطيح بالقاع، يخاف علي من الظلمة والدنيا توها غربت. كلامه حلو وبي معنى يا رازغية، خلي يطر الفجر واكون يمك يا العمية حتى لو ها. لا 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 لا، هذه ما تفيدني، جربت حظي وياها وما طلعت بنتيجة. لا عمية ولا مغمضة، المكتوب من رب العالمين هو أحسن وأخير. إي بلش الفرحة تصير فرحتين، عرس روبة وعرسي سوا. خالي فشلة، ما يصير نعوفهم يروحون وحدهم، نخاف عليهم. ولك هسه ايش خبصتنا؟ الرو اقول له اجى دكتور مخلص للمختار خاننا وقال له فريق الجانب هذول جماعه الدكتور هيدرل راح يروحون لور هاي الليشان الكبير الوحديه اللي يسمونها زقوره، راح يودعون المكان ويمكن بعد ما يشوفونه. ايش ما ادريك بعد ما يشوفونه؟ هي دنيا كل شيء يصير. ولك ايش مالك تخربط بالحكي؟ شويه افتهم. خاب شنو شكور؟ الحكي مو بس لك، ذولا ناس سفرتهم بعيده، عابرين بحور، جاي يحجون بخطتهم، يريدوا يشوفون شلون مالون، وين يستراحون، وين يقعدون، ايش ياكلون، شو يشربون، وهذا كله بالانجليزي. كان خير من الله عندنا، طيور عندنا، سمك قطان وبني عندنا، تمن عنبر عندنا، كل شيء عندنا، كان وحش ومصران. الليلة يمكن آخر ليلة نشوف بيها غور، غور مهد الحضارة بالتاريخ. الواقع ماكو هناك تاريخ مكتوب قبل سومر، وأهل وادي الرافدين هم اللي علمونا الكتابة، هم السومريين اللي سكنوا وعاشوا بهوار العراق، وهم اللي اكتشفوا المشحوف، واحنا نحاول نقلدهم ونبحر حول العالم. هم اللي أصروا على الوصول والتعايش مع الإنسان الآخر، وإحنا نتعلم مثلهم ونحاول نصير مثلهم، نحاول أن نبني سلام للإنسان، الإنسان اللي تعبت الحروب وقسوتها، الإنسان المستغل والمظلوم من الإنسان نفسه، وهاي أصعب المعادلات بالكون. خالد، أنا سألت الدكتور قلت له تحتاجون حماية، أكل، شرب، قال لا، الحكومة تتكفل بكل شيء. خالي يا حكومة، هش هش، شلك بسالفة هاي؟ ولك انت تودينا مصيبة، كل سالفة جايبنا بيها، شلك بسوالف هاي؟ خالي تو هاي العصابات والمهربشيه مال اثر شنو معناتها؟ حتى دكتور هيدرل حلمان بيهم. عمي هاي كوابيس. كوابيس فتاها. تو هذا الرمي اللي نسمعه بالليل شنو معناتها؟ اقول لك ها. منكم صدق اكو ناس وادم يحوفون اثار بالليل حرامية. ولكن نوب الشغلة الغمة طالعه الثانية، يقولون اكو جواسيس. ولك هسه انت لا تظلم علينا، ايش مالك انت؟ ولك حتى الحكومة تخاف عليهم، شنو هالسوالف الماسخه اللي ما بها معنى؟ جواسيس بويا، هذول فريق متحدة، تعرف شنو هي؟ يعني قرارهم اكبر من كل الدول. تا يلا قوموا وناموا، ما تشوفون خال منعس؟ عافية عافية شكور عافية. سويت لهم القيمر وحضرت لهم الحليب وانت حميت. تقول لمريتك تخبز لنا خبز الفجر. صار. وش تطلب مني؟ انا حاضر. انت تخدر لنا شاي الصبح، ها، وتمر على خالي تجيبه وتجي وياه بسيارته. صار بعيني. تا يلا ما تقومون. صار. عشان ما اشوف الخال منعس. تا يلا قوموا. يلا. ها. شنو؟